ጊዜ الفلط ነገርና ሊቁና ተባለ ይጻዋዕ ሰው المقلد ማለት ነፍስና ህዝቡን ምስጋና ይዝሐጉሳ ህዝቡን ነፍስና ወዘምድርና ሃለየውን ጸሎት ቅዳሴ ምስጋና ስም እግዚአብሔር ምጽዋዕ ፈቃድ እግዚአብሔር ምምላስ ይምግባ ስግዳን ንሰግዶ ጾም ንጾሞ አውዝ ሁሉ ዝይለለኮ ለገበርና ኃጢአት ግደፈልና ቆይ ንስዕር ክጽወም አውዝ ግባእ ነገር ንስዕር አፍቱ ሆኖልዕሉ ልግባእ ነገር ደሞ ንጸውም ኃጢአት ንሰርሕ ኃጢአትና ቃርየልና ንሰግድ ኣብ ዘመን ሕማማት ክኾን ይኽእል ወይ ደሞ ስዕረት ኣሽዒቱ ኣብ ዘመን ሕማማት ብስሕተት ክኾን ይኽእል ብኻሊእ لسعر سوات صوم لفرسو مالتي معزيهم صومو زياتهم معزيهم قننهم ويم دمو نساهم لقبلهم كابزلو خاز ترفون اشتن ነገር ምግባር አይ ጉዳያን ማለት ክሰግድ ክኸለለው ቅርሽ መሃብሉ ቀላልያ ተሰግድ ግን ተድክሞ ያ ደክም ሃፍታም ድሕር ኮይኑ ክሰግደለው ለይውል ሰውን سجد الحركة كل جزء الجورة سرحية حافظ الله تكاخ زيت تلتله جن كمهنية أي جبري مالتنا هفتح بلا جزء جبري قال لتيوز ومكبهالي خلي قال أيون الأزار وقلنا أبراهام زعمت دخاب مخاني خونه بيد خا خوين وين بجوار سنة إذا يقول له زم الزعل حس الزعل أصير قتلوا على خوين دخان حر خوين لا أو لي أطول مخنيات يجي سهل صيام جابي الإنسان هذا سبب بسرون مستقر يوصل سهل تنسهل كاي يوصل زي تنسهل كلا ينقر ناخل تسهل الناس هل سايجي هذا خوين ولود أنا قري حدا بوتات روح بوتا خير كقريب خير عيله خوين بيخصم بقدر خاقيد كقريب خير بقدر جنزة خفيف كان حرير كايم ما أو من التهفتهم لنا من ما يخون حدا أيو تدلي على اللاجن تدخامية إذا أنا ما أوز بوتا راح كقريب أو قروان حدا أيو تادي قدي جاز الله بيت خسيان ونتخونه بسوا أصبو هذا أكدس هذا ولد هذا أتمنى فسأل مرعون التخونه زمن مرعوت هيلو أو زمن الرقم تخونه يفلت زمن الرئيس هذا خمس هذا يخونه خمس هذا نجور لنا يخونه كل جيز له جبر سلام يجبر تام بقاش تجزت سمعت دقالياته بالورينيو سلا يسمع منك تجبر سلا زي تخلمبر زي مسجان يقلقل فتعرف من قصة سماع اللي مسجان أيو بيدرف يلين حزن يلي يدرف يلين مرعلة تتجارة كتمانا بدرف الدم قرم خاني في اللطيف هذا حالة فقوات تجارة مرعان حرها اللي يزد الرف نيرو لو معسرها رعتي ساعات قهوة دمس الشيك قبلوا قروان سيفات صام عفت عصم وجن كما يخون لولنا جرجن رسلنا هيوتو زي لقطة مرعام سندان محلاف نوري إز مثلنا نوري سوانا جن ساعتين يوم ويلو تتحزاي أو متخات دفقت خانم أو كم ما تقيدوا زلعنا جري اللي بزح مغنيات الحلفة وانت ناجرين يرى زون كده حدا جوار للنيل تحدث هاي للنيل أنا قدام ما تيلعي يلت للوسا كموسل زي خونا تعينا خوينا كوينا لي مخرنا للنبر أي حرادن كتارن هنجن راح خوينا لنا للنجر لم تعينا خوينا كوينا يترددنا راح ولا لنا لنا كل لا تعينا تيون كنسان لما دو كتو كل لا تعرف خونا اللويو برلو على الخال حمم وراز حمم ذا العالم البوليس أيان الهوسبيتال نام على لسكال نبر ولا نحرو تقرأت هاي ما هي صني تعاصي كل توانا بس ما والد ومنفس قدوس هادو أملاك كريستوس تنسى أمتان بابي لو سلطان أسرود سيطان أجازو لأدام سلام يميزي إسا يكون بالساو سلام كريستوس تنسى أمتان بابي هايلو سلطان أسرود سيطان أجازو لأدام سلام يميزي إسا يكون بالساو سلام كريستوس تنسى أمتان بابي هايلو سلطان أسرود سيطان أجازو لأدام سلام يميزي إسا يكون بالساو سلام أبونا زمنة تنساي أمكع سحلنا آمين لما أنتي أو زمنة تنساي كابل اللعالو حتوتات ياو زمنة تنساي مالت زمن الاستا في الساعة كموتنا هيوت التشاقرنا اللي كابلنا العلوم يوم أو للعالو حتوتات بفلاي بمناسي حواتنا للعلوم حتوتات النيونا تنام جمرة حتونا لخون أو زمنة تنساي أو زن حمسان حمشان معالتنا ولن صوم يفكردو انت عينت صوم يناخ كن صوم نخل ندحر لفكر خوينو صبغ شيء أو اشتعدن أو وصأن التركو لقاونتي ترسيان كاهنات دياقونات آلات بيت مرسنوات كريستوس الفتوكم هزبة كريستيان انقاع لغلتشحن عصر تشمونتن بعال تنساء بسلام أبصحنا أبصحكم إذو ناي زمن تنساء دمو كم تقويتانا كاب سمايا توريدو كاب قدس نقل مريم توليدو عمل التمسكال تسقيلو سقو قريسو دموسيسو سلام زقورو هذونا مدرنا زلو زي مرقاع سلام قوان لنا
ስብሐት ለእግዚአብሔር በሰማያት ወሰላም በምድር ለእጓለ እመሕያው ስምረቱ ኣብ አርያም ጎይታ እቲ ብመላእክት ቅዱስ ቅዱስ እናተባህለ ኩሉ ግዜ ዝምስገን ሰላም ግን ምድሪ ሰላም ጠፊኡ ዝነበረ ምድሪ እዩ ሰላም ተስኢኑ ዝነበረ ምድሪ እዩ ሰባት መከራ ዝነበረ ምድሪ ስለ ዝኾነት ሰላም ስኢኑ ዝነበረ ምድሪ ወሰላም በምድሪ ለምድሪ ስምረቱ ናይ ወዲ ሰብ ድሌት እውን ተማሊኡ እዩ ተባሂሉ እሞ እቱ እግዚአብሔር አምላክ ደሙ ዘፍሰሰሉ ስግኡ ዝቆረሰሉ ሰብ ህዝቡ መከራ ስለ ዝርከብ ብሰው ስራሓት ብናይ ሰብ ተሓሳስባ ብናይ ሰብ ዘይመቕናዕ ኣብ መከራ ስለ ዝርከብ እቱ ኣብ ስደት ዘለውን ልሞተሉ ሓቢሩ ስለ ዝኾነ ህዝቡ ጎይታና ኣብዚ ትንሳኤ እዚ ሰላም ክኾነና ናይ ሰላም ወሬ ክንሰምዕ ሰባት ዝሰኣንዎ ሰላም ረኺቦም ናብ ገዝኦም ዝኣትውሉ ግዜ ክኾን እናተመነና ዘመኑ ግን ናይ ሰላምን ናይ ፍቕርን ዘመን እዩ ከምዚ ዝብለናዮ ክርስቶስ ትንስኣ ካብ ሙታን ክርስቶስ ተልዒሉ እዩ ብዓብዪ ሓይሊ ፀን ብደካማ ነኾነ ይኹን ከምቲ ልብዙሕ ግዜ ሓሚሙ ዝፀንሐ ተደጊፉ ሰንደልደልና በለት ኣይኮነስ ብዓብዪ ሃይሎ ስልጣን መን ስልጣን ሂብካ እዩ ከምዚ ትናገር ኣለካ መን ኢኻ ከምዚ ትገብር ኣለካ ተባሂሉ ብሰብ ዝጥየቕ ዝነበረ ጎይታ ሕዚ ግን ስልጣኑ ናይ ባዕሉ ምዃኑ ንዓለም ዘርአየሉ ብዓብዪ ስልጣን እውን ብዓብዪ ሃይሎ ስልጣን ብዛዕበይ ሓይሊ ብስልጣኑ እውን መቃብር ክፈትለይ መግነዝ ፍትሕለይ ተበለ ብዓብዪ ስልጣን መፁ እዩ እቲ ብዙሓት ሰባት ኣብ ሲኦል ክነብሩ ገይሩ ዝነበረ ሰይጣን ደሞ ኣሰሮ ለሰይጣን እቲ ሰላም ዘይደሊ ሰላም ከም ምድሪ ክጠፍእ ገይሩ ዝነበረ ሰይጣን ደሞ ኣሲርዎ ለኣዳም ነፃ ኣውፅይዎ لحدن المجرشان بعلو بزفترن بيت ولا يسنيات أأتو قص يلو خبنن كم طش خبنن كم زغد أكزهر أملا غيرو سلام إذا يكون سلام هذا سلام يو كاوزي لاوزي كن سلام يكون يلو سلام يسكر الصوص الأول سلام هنا بساس إنا يزلنا مو كاوزي جميرو ما لزي حسابزي كوانا مبهاليو يكون كاوزي جمير شاوزي لله معناته من مجمريو كفتل تعالى له لقدام نصاصيو خاوزي يمير لله ግን احنا ዘለና يوم ማለት እዩ መጨረሻ ዘይብል እስከ ሻም ምጻት ዘሎ ክነብር ዝኽእል እስከ ሰላም ይኹን ኢለ ለአወጆ ሰላም ይናስኢና ዘለናሞ هذون ሰላም ባዕልና ብንፈልጦ ጠፊኣ ስለ ትርከብ ዘመን ትሳኤዚ ናይ ሰላምን ናይ ፍቕርን ግዜ እዩሞ هذون እሱ ቅድሚ هذون 5500 ዘመን ዘመረውን እዚ ከጥፍእ ልኽእል ሰብ ኣይነበረን ሞት ከሸንፍ ልኽእል ሰብ ኣይነበረን እንኳን ብሓይልስ ብደካማ ሓይሉ እውን ክልዓል ልኽእል ነገር የነበረ እንኳን ብስልጣኑስ ብስልጣን ጎይታ እውን ተሓጊዙ ኣይነበረን የግዳ ግን በኩረ ትንሳኤ ሙታን ከም ዝኾነ ከም ዝተልዓለ እስና ክንልዓል ከም ዘለና ልተነገረልና ኢና እሞ ሞት ዘሸነፈ ኣግዓዞ ለኣዳም ነፃ ኣውፅዩ ነፃነት ዘይነበሮ ዕዳደ ደብዳቤ ተፃሒፍሉ ኣብ ሲኦልን ኣብ የርዳኖስ ዝነበረ ብጥንቀቱ ኣብ ሲኦል ዝነበረ ድማ ብስቅለቱ ነፃ ኣውፅኡ ውፅኡ ለውፀሉ ዘመን ግዜ ስለ ዝኾነ እዚ እሞ ህዝውን እሱ እዩ ዘሸንፈ ሰይጣን ህዝውን ዝደምለም ይደለለ ሰይጣን ደምን ኣጠቃብኡ ዝዓለም እዚ ተሓደ ርእሲ ሓዊ ክልዓል ዝገብር ዘሎ እሱ ሰይጣን ናትማል ዝነበረ 5500 ነፍሳት ኣብ ሲኦል ዓጒሩ ኣቕሚጡ ዝነበረ ሰይጣን እሰበስናል ተሓደ ከም ዝጎድኦ حاول صلاة إن مثل زل هالزدام زل الشيطان هذون እግዚአብሔር አምላክ ይሰረልና ሰላም ዓድና ይግበረልና ስደት ዘለውን بسلام لا ገዝኦም ይመልሰልና እናበልና ናዞም 50 መዓልቲ ካብ ትንሳኤ የሚሩ ክሻም መጨረሻ 50 መዓልቲ ለሎ ጰራቅሊጦስ ለሎ ኣዝማነ መንግስተ ሰማያት ተይሎም እዮም ዝፍለጡ ዞም ጊዜታት እዚኦም ብልብና ክንርድኦ ዝግበአና ተምንገሮ ቤተክርስቲያንና ለኩሉ ብመሰረትን ብስርዓትን ገይራ ያተብልናና ኣዝማነ መንግስተ ሰማያት ለዚ ምኽንያት ዝኾነና ኣብ ማቴዎስም ኣብ ማርቆስም ኣብ ሉቃስም ተጻሒፉ ዝርከብ ነገር ኣሎ ዘመነ ኣብ ዘምሕረሉ ጎይታ ሰዱቃውያንና ፈሪሳውያን ይፈላለዩ ይነጋገሩ ነይሮም ሰዱቃውያን ኣለው ትንሳኤ ሙታን ዝብል እዮም ትንሳኤ ሙታን ዝበሃል ነገር ኢለ ሰብ ድሕሪ ሞይቱ ካብ እንስሳ ሞይቱ ይተርፍሉ እዩ
ፈሪሳውያን ደሞ ዘይተረድኦም ፍጹም ረድኢት ዘይብሎም ኣለዎ እምበር ነብሳት ይለዓሉ እዮም ትንሣኤ ሙታን ይኣምኑ እናብዙ ግዜ እዚ ዝነጋገርዎ ዝፈላለይዎ ዝሰሓሕዎ ዝነበረ ሓሳብ ኣብ ማቴዎስ 22 ቁፅሪ 23 ወበይእቲ ዕለት መፁ ሃብዮ ሰዱቃውያን ለይብሉ ኣልቦ ትንሣኤ ሙታን ወተስእልዎ እንዘይብሉ ኦ ሊቅ ሙሴ ጸሓፈ ለነ ለእምዎ ብእሲ ዘሞተ እሁ እንዘ ኣልቦ ውሉድ ያው ስባ በማለት ሙሴ ጸሓፈልና ጽሑፍ ኣሎ ኢሎም ሰዱቃውያን ጠየቁ ተሓደ እትይዋ ተኻልኣይ ለልሓዉ ዘርእየቁም ተቢሉ ተሓደ ሳልሳይለ ከምኡ ብዝኾነ ሻብ ሸውዓቲኦም ኣውሲኦም ዋዛ ሰበይቲ እዚኣ ከም ዓብዪ ክፍተት እዩ ተጠቐምዎ ሰብ ብዓቕሙ ስለ ዝሓስብ እሳቶም ትንሣኤ ሙታን ዝግበር ድሕሪ ኢለለ ስለ ዘይተረድኦም ልመን ትኸውን እያ እስመ ሰብኣትዮም ኣውሰውዋ ሸውዓቲኦም ለመይቶም ወድህረ ኩሎም ሞተት እትእሲት ድሕሪኡ ደሞ እሳ ለመይታ እና እዛ ሰብ እዚኣ እዛ ሰበይቲ እዚኣስ ልመን እያ ክትከውን ኢሎም ለለ እኒኦ እንድሕር ልበሃል ኮይኑ ማለት ሰዱቃውያን እኒኦ እንድሕር ልበሃል ኮይኑስ ዓብዪ ክፍተት እዩ ዘብዝኒ ሓሳብ እዩ ጎይታ ኣብዚዩ ሓሳብ ዝሃቦ ሓሳብ ግን ወኣውሳኣ ግዜ የወየሎሙ ስህትክሙ በእያ እምረ መጻሕፍት ወይ ሃይለ እግዚኣብሔር መጻሕፍቲ ካብ ዘይምንባብ ዝተልዓለ ናይ እግዚኣብሔር ሓይሊ ቅድሚ ትንሣኤ ሙታን ለሊ ከመይ እዩ ድሕሪ ትንሣኤ ሙታን ዘሎ ናይ እግዚኣብሔር ሓይሊ ከመይ እዩ ካብ ዘይመረዳእኹም ስሒትኩም ተጋጊኹም ስህትኩም በእያ እምረ መጻሕፍት ወይ ሃይለ እግዚኣብሔር መጻሕፍቲ ዝብልዎ ብዝግባእ ኣየንበብኩምን እዞም ሰባት እዚኦም ኣኒምና እዮም ዝብሉ ተረዲእና እዮም ዝብሉ ዝፈልጥ ኢና እዮም ዝብሉ ምስ ፈላጣት እዮም ዝቕመጡ ግን ብናይ ጎይታ አንደበት ዝረአ ዘሎ ግን ኣይተረድኦምን ስሕትኩም እውን ስሕተተኛታት ስሒትኩም ስህትኩም በእያ እምረ መጻሕፍት መጻሕፍቲ ኣንብብትላ ትብለኹም ኣይተረዳእኹምዎን ምንባብ ካልእ እዩ ምርዳእ ካልእ እዩ ይፈልጥ እየ ማለት ካልእ እዩ ፈላጥ ምዃን ደሞ ካልእ እዩ ብመሰረቱ ሓቀኛ ፍልጠት ክርድኦ ኮይኑ ሰብ ትሑት መንፈስ ክህልዎ ክእል ኣለዎ ትሑት መንፈስ ዝዘለዎ ኢና እግዚኣብሔር ምስጢር ዝግለጽ ሰባት ተማሂርና ኢሎም ኣብዚ ዓለም ብዙሕ ነገር ፈሊጥና ኢሎም ናይ እግዚኣብሔር ነገር ግን ዘይተረድኦም ዝቐሪ ብናይ ባዕልታቶም ፍልጠት ብናይ ባዕልታቶም ኣተሓሳስባ ስለ ዝዕቅንዎ ክንፈልጥ ኢና ስለ ዝብሉ ዘይፈላጣት ይኹኑ ጳውሎስ ናይ ቆሮንቶስ ሰባት ከምኡ ኢሉ እስመ ኣዕበዳ እግዚኣብሔር ለጥበብ ዘዓለም እግዚኣብሔር ጥበበኛታት ኣይመረፀን እቶም ትሑታት ዝበሃሉ ኣይፈልጡ ዝበሃሉ መሪፁ ምክንያቱ ናዚ ዓለም እዚ ፍልጠትን እውቀትን ኣብ ናይ እግዚኣብሔር ደረጃ ምፅኢኻ ኣይጠቅምን እሞ ስህትኩም በዘይ መፅሓፍቲ ዘይፍላጥ ኣቢልኩም ክትፈልጥ ነገር እግዚኣብሔር ክፈልጥ ዝደለየ ሰብ ትሑት መንፈስ ክህልዎ ስለ ዘለዎ ብኣእምርኡ ቢፈልጦ እየ ብዝብል ብዝምክሖ ነገር እንተይኮነ ናብ እግዚኣብሔር ዝርአስ ምስ ትሑታን ስለ ዝሓድር እስመ ውስተ ምይንት ነፍስ ይትሃድር ጥበብ ፈሪሃ እግዚኣብሔር ኣብ ናይ ምዩናትን ኣብ ተንኮለኛታትን ኣብ መቀኛታትን መንፈስ ዘለዎ ኣይትሓድርን ናይ እግዚኣብሔር መንፈስ እንድሕር ሓዲር ደሞ ትፈልጦ ነገር የለን ስቁል ካብ ዘይትፈልጦ ያው ትምካሕ ፈልጥ እየ ትብል ተውግዕ ወግዕኛ ኮይንካ ትቐርብ እናዞም ሰብ እዚኦም እውን እንድሕር ኮይኑስ ሸውዓተኦም ትመፅእ ተለፍ ከመይ ትኮን እያ ልብል እንድሕር ትንሣኤ ሙታን ኣለ ትብሉ እንድሕር ኮይንኩምስ ከመይ ሞ ትኮን እያ ልብል ነገር እዩ ከም ዓብዪ ነገር መልሰ ይርከቦ ኢሎም ዝሓሰቡ ጎይታ ግን ቅድሚ ላፍቱ ድሕሪ ትንሣኤ ሙታን ለለ ህይወትን ኑረን እንተይከደ ስሒትኩም ስህትኩም በእያ እምረ መጻሕፍት መጽሓፍቲ ዘይምፍላጥ ስሒትኩም ተጋጊኹም ሓይሊ እግዚኣብሔር ላይ ተኣምኑን ወይ ሓይሊ እግዚኣብሔር ናብ እግዚኣብሔር ሓይሊ እውን ኣይተረዳእኹምን ኣይፈለጥኩምን ኢሉ ወኣመሰ ይሃይዉ ሙታን እያወስዎ እየተዋስቡ ኣላ ከም መላእክቲ እግዚኣብሔር እምንቲ በሰማያት ኩሉ ነበረ ጭንቂ ሸውዓቲኦም ላኸዱ እዮም ጭንቂ ዝነበረ ብሰብ ዝከብድ ነገር ኩሉ እግዚኣብሔር ቀሊል ነገር እዩ ፈሪሳውያን እውን ስለተረድኦም ኣይነበረ ትንሣኤ ሙታን ምህላዊ ደስተኛታት ኮይነ ፈሪሳውያን ምክንያቱ ታምጉት ነበረትና ክልቲኦም ትንሣኤ ሙታን ኣለ የለ እዩ ፈሪሳውያን ነዚኣ ክፈልጥዋ ይኽእሉ ዋላ እኳ ትንሣኤ ሙታን ኣለ ተበሉ ሰሙ እውን እዛ ቃል እዚኣ በሉ ድማ ይስሕትዎ ዝጎድሎም
بسجها حبيرهم من مخاد قريب نجر سلزله لقريب سلزله لوني سقلوه ترى حاجة أنت هتنسى متان تقول نجر جني ولا نيرو تنرى دحرة الساعة متان للجن الساعة كل سوي قالن ليك زوج اليوم ليك مالت تمهر كسب تستوعب سب تفل سابي لهم بوزح نجر ليك زبهال وزعلم يا وجيز الفلت نجرنا ليكو ناتو هالي صاوع سؤال المقلد مالتي هليكو خميلها هليكو زي ياو ناي قلتي ناي زاكا ناي الكافيه مقلات لخوان نجرينا ليك زبهال بتخكلنيا ليك الكخامتني قديمس ربي ممهر كم ممهري عبي بحق استناجر نيقوديموس بزغباون صلمات كيز تردا ممهر يلل نجر بزحات قد لغويتا ممهر تلوت اللولون هير تلوت اللون يواه مخاننا فلت او لبهم يلن مالت الو هير زنو لهاد الجهار يلو املاك مخان زي فلطو يواه مخان زي تردو سلازنورو اوشتكم يلن كلهم تلتل الو هير لا الجهار انا احدنا يلزامن بملكوت معرز خونه ካብ አርያም ዘይተፈለየ መላእክተ ወልደት መጽዮም ትርእይወተሉ ሃሳስ ወረከው ምስላው ንስግሉስ ዘልዮም ሰማያት ዘረከቦ ተፈልዩን ዘይፈልጥ በተሐሳስዎም ስለዝምልስ ከም ኢሎም ቀልደኛታት አለውማ ሊቅ ኢሎም ወኔው ዚኦም ሊቅስ ዘው ንገረና ኢሎም ጠየቁሞ መለሰሎም ሳይሙታኑን ከም ዘሎ ድሕረትን ሳይሙታኑን ሰባት ክዋሰው ከም ዘይኽእሉ ያወሱ ወይተዋሰው አላ ከመላእክተ እግዚአብሔር እሙት በሰማያት ቅዱስ ቅዱስና ወልደ አም ዝነብር እምበር አኡ ዘለዞ ብንደር ነበረ ሕትኽትኽ ዚኣናተይ ዚኣናትካ ኢልካ ብነፀላ መንደቕ ናተባኣስካ ሓደ ሰፊሕ ሓደ ፀቢብ ሓደ መካረይ ሓደ መካረይ ኮይኑ ዘይነብረሉ ሓደ ገፋዓት ሓደ ደገፋዕ ዘይኾነሉ ኑሮ መላእክት የለን መላእክት ናተዋእሶ ይነብሩ ምስ ዲያብሎስ ተባይሶም ወዲቑ ተሸኒፉ ሓደ ግዜ ዝተወደአ ነገር እዩ ካልአት ግን መላእክት ኩሎም ሓቢሮም ቅዱስ ቅዱስ ኢሎም ዘመስግኑ እምበር ዝበኣሱ ነገር የለው እና ከምቶም ቅዱስ ቅዱስ ኢሎም ዘመስግኑ መላእክት ቅዱስ ቅዱስ ኢልካ ምንባር እምበር ምበኣስ የለን ምውሳው እውን የለን ምውላድ እውን የለን ምማት እውን የለን ምጥማይ ምዕራቅ ምሕማም እዚኦም ኩሎም የለው ናይ መላእክት ኑሮ እዩ ስጋው ኣርባዕተ ባህርያተ ስጋ ዝነበረው እዚ ተሪፉ ሰማያዊ ታነናዊት አውዚ ስጋ አፍስልጠን አውዝ ምድርልልናዮ ስጋ ያ ጸብለልትነለ ስለልኾነ ወሰዩ አው ግን ታነናዊት ልባዊት ህያዊት ዝኾነት ነፍሲ ሰዓት ነበር ነፍስና ህዝቡን ምስጋና ይዝሕጉሳ ህዝቡን ነፍስና አውዝ ምድርና ሃለየውን ጸሎት ቅዳሴ ምስጋና ስም እግዚአብሔር ምጽዋዕ ፈቃድ እግዚአብሔር ምምላስ ይምግባ እምበር ንሕና ኩሉ ዓለም ስጋዊ ነገር ስለልተማልአልና ነፍስና ደሰይብላን አውዝ ጉዳይ እዚ እና ያነስ ያረቃቅያ ካብ መላእክት ቅዱስ ቅዱስ ኢል ዝንበር እምበር ከም ትተሓዝዎ ዘለኹም ከም ትትልዎ ዘለኹም ኣይኮነን ኢሉ ዚና ኣዝማነ መንግስተ ሰማያት እዚ ቦታ እዚ ታይና ክንጾም ኣብቲ ቦታ እዚ ታይና ንሰግድ ምስጋና እግዚአብሔርና መስገና እምበር ስግዳን ንሰግዶ ጾም ንጾሞ ኣብዚ ኩሉ ዝለለኮ ዝገበርናዮ ሓጢኣት ክግደፈልና ኮይ ጾም ንስዕር ክጽወም ኣብ ዝግባእ ነገር ንስዕር ኣብቱ ክንወልዕሉ ዝግባእ ነገር ደሞ ንጸውም ሓጢኣት ንሰርሕ ሓጢኣትና ቃርየልና ንሰግድ ብግልወትና ተመኪሕና ግፍዕ ንሰርሕ ንብረት ሰብ ንወስድ ሰብ ነጋፍዕ ኣብ ልዕሊ ሰብ ግፍዕ ንፈጽሕ ግፍዕ ሰሪሐ እየ ይቕረበለለይ ማለት ኢና ንስግዳንና ውዚ ናይ ኣዝማነ ናይ መንግስተ ሰማያት ኑሮ ዝህዝሉ ለሎ ከም መላእክት እግዚአብሔር እሙንቱ በሰማያት ከም መላእክት ኮይንካ ትነብረሉ ስና መስገንካ ምንባር እዩ እምበር እቲ ሓደ ላውዚ ንሕና ውዚ ትኾን ተለና እኮ ሓቢርና ንጾሞ እኒዮ ብግሊ ንጾሞ እኒዮ ሓቢርና ንሰግዶ ከምትና ሕማማት ነበረ ሓቢርና ንሰግዶ እኒዮ ገርኒዮ ብግልና ንሰግደ እውን ኣሎ እዚ ኩሉ ኢና ምንታይ እዩ ሓጢኣተ ይቕረበለለ እዩ ኣብቲ ግዜ እሱ ግን ንውሃብየ ብሩኳን ለኣውየ هروء من يرجمان استأساس ذا العالم فلينا ننبر نجرينا توم هاي بركان الأوي ترسم من قصة السماوات توها السماوات كم ملائكة الناس مسجون زنور اللون رأيه توم هروء من يرجمان استأساس ذا العالم توها لدمه من سجدهم أي طعمه صيمهم أي طعمه
ምንም ዝገብረሎም ነገር የለ ታክገብሩ ታይክብሉ መንስ ኣብቲ ጉዳይ እሱ ተፈልዩ እስረኛታት እዮም ኩሎ እስሬት ዘለው እዮም መን ስገድ ክብል መን ውፃእ ክብል ልውለ ነገር የለ ኣይጠቕሚ እውን ኣብ ስዕል ኮይንካ ዝግበር ነገር የለን እዚ ስለ ዝኾነ ኣብ ስዕል ዘለው ቦታኦም ተፈሊጦም እዮም ኣብ መንግስተ ሰማያት ዘለው እውን ዞም ህዝል ነገረና ዘለው ኣብ መንግስተ ሰማያት ዘለው ለኣቱ ሰባት ከመላእክተ እግዚአብሔር እሙንቱ በሰማያት ዞም ሰብ እዚኦም ብዙ መልክዕ እዚ እዮም ዝነብሩ እዩ ዘለና ኣለና ወት ትንሣኤ ሙታንስ እያንበብኩም ንዝተህለ ኣየንበብኩም እንዲኹም ስለ ትንሣኤ ሙታን ተባሃለማ ኣይተረዳእኹም እንዲኹም ኣያንበብኩም እንዲኹም ሙሴ ባዕሉ ኣነ ውእቱ እግዚአብሔር ኣምላከ አብርሃም ወአምላከ ይስሐቅ ወአምላከ ያዕቆብ ኢኮነኪ ኣምላከ ሙታን አላ ኣምላከ ሕያዋን ውእቱ ወሰሚዖም ህዝብ አንከሩ ምህረቱ ቸርነቱ ስታይ ሙሴ እውን ትፅሕፍ ተላ ኣምላከ አብርሃም ብስጋ ዝሞቱ እዮም ብነፍሲ ሕያዋን ስለ ዝኾኑ ብነፍሲ ሕያዋን እዮም ካብቶም ሕያዋን እንተይብሎም መንግስተ ሰማያት ከም መላእክት ቅዱስ ቅዱስ ኢሎም ናበሉ ዝውዕሉ ዝነብሩ እዚኦም እዮምና ኣብዚ ዘመን ኣዝማነ መንግስተ ሰማያት ብዙ መልክዕ ዘይና ነበር ስግዳን ልበሃል ነገር የለ ጾም የለን ኣብ መንግስተ ሰማያት ኖር ኩልዮም ለሕማማት ግዜ ክበርና ና ስቅለት ግዜ ክበርና ና ትንሣኤ ሙታን ትንሣኤ ክበርና ድሕሪ ትንሣኤ ዘሎ ግን ኣዝማነ መንግስተ ሰማያት ዝህዝን ብለና ኢና እዚ ስለ ዝኾነ ኣይንሰግድ እዚ ስለ ዝኾነ ኣይንፀውምን ረውዕ ዓርቢ ልበሃል ነገር ኣብዚ ቦታ የለን እዚ ፅሞ እዚ ስገዶ እዚ ግበረ ልበሃል ነገር ኣዛዝን ተኣዛዝን ፈጣሪ ኣዚዝዎ ኩሉ ባዕሉ ለምንም ዝገብረ ነገር የለ ኣብዚ ግን ተፈላለየ ሓጢኣት ስለ ዝስራሕ ካብኡ ወፃእ ዘሎ ግን እዩና ዘን ዘመናት እዚአን ዘን 50 መዓልቲ ግን ናይ መንግስተ ሰማያት ኑሮ ዘዘክራ ስለ ዝኾና ዓርቢ ረውዕ ወይ ካሊእ ጾም ወይ እዚኦም ስግዳን ወይ ሓደ ዘይስገድ ኣይበሃልን ምክንያቱ ደሞ ናይ መንግስተ ሰማያት ዘመን እዩ ዘመን ኢልናን ኣብ መንግስተ ሰማያት ዘይግበር ኣብዘን መዓልቲ እዚኣን ክንገብር ኣይግበአናን ዘመልክዕ እዚ እዩ بأواج كويس بل ينت 4 بقول 50 توهيل الأوج زله تحد عرض خيبل تحد روع خيبل بسرعة يتأزز في الصم زله زوز اليوم أفتح والع زي كالت لي تأزز كام قال حات ياتي يوز هذي أو خالي بتغيير كات صمت اللخا بركتي صدقي أو خالي جزء خير كات سجدت اللخا ترفعت تصرح اللخا صدقي أو زي تأزز المنجس سماع زي جلس صومكو عليا نحرت بالكل حاتياتي أيتقبل كان سرعتي بالكان وزيك سجد يتول نجار يلين تلتا أوهج أوي تحجو تسرعت حج ما في الصامي كل عوزك بقى يولع سلام يبلع قا ويتعالى قد شو نجار يلين تيولعو برخاز نورو كل جزم زنورو أبوتاتكم زلون فلت كاو صلاة زي في اللي زماناتكم زلون فلت نردائنا سو هذا نوقع زلنا علم زلنا سراتي بحق لنا المال على صوموا تهيلنا عن صومكم زلنا سجدوا تهيلنا سجد لنا سراتنا نوقع زلنا لزي انبر سجا طريفين جرا زي رخول بزحات أبرخاز ودقوا زلوا إيامنا نوقع زلنا مسانا كم تنحنا النور زلنا أبي صوموا زموا عربروا عصوامات بآلات أو صينا الصرح لا أتم بعليه من يجب بهالنجار اللي ده حدا بايتاوي تايب بهال لدت معلتي كل جزء مستقدو حدا مناني يوم تولد مدهاني ألم يوم تولد كساتي برهان ناولت مدعنا زلل حالك عم عندس لدت ديله خنياتون إحنا كل جزء منفسه وصرح مصرح ناس جاون منفسه ونصرح يتخفف لنا زلوا نعرف لنا نصرح لنا نولع لنا نصمل لنا تغير لنا لا أنا شلون كل جزء ناس جاول بهالصرح يقول أتمنى يسقاو صراحة يقول لهم إن لما عند سلدة ريو إلى بتاع ميداق مخنيات بيلم بلنا لأتم بمنفس زنورو سقاو نقرت فاليوم زنورو أبوتات الصم ظهر بسولة الصم صرحوا بخينهم أو زن إحنا كصوة مبزلوا أصوامات أوجنا أو نخدم حسابات قد بزملك عيدنا نقرت إنه زي صوميل ولا أزازة هبقى لها مساء كاب كهنتو يسعر صوم سجد كم زلوا يلخل صوم لقوا جوزوا بقى الهمسة فتانا جس كم جيران بتاعت عميت ولا أي بهالن أي جبرن حق مفصام مالت جوار التوال كاين مجبار أي تجوار زي توال كاين أي تجبار ليه مجبار
ጸበለስ ኮል ጎይታ ምንም አይነበረን ልዕሊኡ ካውል ጥዕም ካውል ጽቡቅ ኩሉ ነገር ኮይኑልና እዩ ኣይትብላ ዓገን ተቢሉ ኣይትብላ አልተሃለ ነገር በልዕ በደለኛ ኮይኑ ስሕተት ወዲኡ ቃል ፍሪሱ هذون أتو بيتكسان الأوجتنا هليت كأوص أخذيه بالت تقارن بخاري نحق بفرس خاري مو زم زمن زيوم يوم زم هذل طاسنا يوم ماتيوس شران كلتن وضع إسرائيل سلستيلو مارقص عصر تقلته عصر شمونته تصحيفون رخو لوقاس إسراء شو عتنا له حساب زي تنجاجر اللي ينبوني قال هذا حد سبات خمسة يصيب وخمسة لو وانجل تصحيف سلالنا أقويتها المسلم صات حد سبات إنه ناقويتك عليه هنا صدق أوياني يمزنا جرو وزلوا تم تنسى أمثال ليه زي أمني يمزنا جرو وزلوا جنا وصل تناجروا وانجل تلتلنا سبات تناجروا ونجرنيو قويتها تناجرنيو دك أمزابرت تناجروا ونيو جبرلنا إلى من سبات لمحصن سبات من زجوروا ولو ناقويتك عليه جن قويتها العربة ياقي ونل الناس شاشعات موسوا خمسة دنيو خمسة لولو ناقويتها جي أيقونة قويتها زناجر قويتها ما ملسيو تلقوروا والنور نجروا طياقي نرد حتى نساء متانينا حتى مساء طياقي قلنا صدق أويان طياقي سطيق ساتم طياق وصل خانو قلنا افتكر نسمع حفظ تصحيف نرخو توانا تدري زلقن تنات هاتم طياقي مصين حر زي تقميتو تملسي كقول له يخليق أمت سلا زلوا تلتطيق التجبر نجرون كل طياق أمت سلا زلوا ناس صدق أويان قال أيوه حادث شغل تشاشع عتيلهم من حركم تنسأ متانا اللي تولد حركونكم ما دحر تنسأ منا من سيد تقون ذا سزيئة إلهم تناجرهم تلهوا ملسنا ويتاجن سحيتكم أو سأجد يلهم سيدكم بأي أمر صحيح صحات لهم تقول لهم يتكم ولا لهم سك كم ولا لنا جري هنا دحر تنسأ متان كم إيه سيد تولد تلرمو أملاك أبراهام أملاك يكون شيء أملاك متان أملاك يوان نهيوان أملاك بيوز نور عندها كاز عالم زي بزوله استفلاه بدستان بخبر زنور العالم سلزونه أي خون لنا أو زبع على همسة زي سجدلو زي صوب ملو مغنيات بزملك عزيز عمن قصة سمعت عربي روع حمس قدام ناول كاتجورا نجار إلا نجورا كون إحنا هذي عربي كان نجبر سنوات نجلجل لمن فساوي صرح جيزه هونالو تسجاو صرح لجيزه هونالو صرح نجلجل صرحي زي وزي نجلجل بقى أو أي جلجلي أو حدا ردأي حدا تردأي حدا حجاز حدا تحجازي حدا حموم حدا من العلي بهال نجار اللي حمان عيان تفليو أو عالم زي تجامل كامل ماربة أو تجامل كامل ماري اللي تو هفتام الأزارب جزء خفيل زنيرونكو لأبراهام قال حلو الأزارب قلنا تقميتو رئوا إيزو لنا ولا حيل رئوا ترى تلقن وأب أبراهام فنوا للأزار كما يتمات المال وقرني بيزاخ أبراهام بي أبراهام أحاو يزله أفشجر يزله أما كرأ يزله أصاعة إيتيار حساب بيلس ما صيو بيزاخ ير حسن حق زل أبراهام لا الأزار الآخر ليلو ولا حلو وزي فلت أو جزء بتأميات بقصلي بحمام بشجر نهالي ولا حلو وزي فلت إذا رجنا رئيوه قفعنياتات قفعهم كردوه هذا خصوص تخصص فرد خمس نبول كله كأمنا قحنا خمس خان له يرأي يما أرأيه لحاله فوق في عفت لله هو بتعميط ولا اللي سرح تايم خان خرد على الأزهر قال حبيبه على الأزهر كم تم درس رد أنا جري خنا كم أبراهام وقلنا أبراهام يخفي له إلو طيقة أبراهام تملس تلو جنت أيو أما خاتم زلوا سبات لا أنا خي مصو أنا لله كي حالف منقنا قدل اللي هو أي حلفن أي مصأن أي خونن أي كألن أفتس خذنا وركال مدر نرب طعمي الأذى في الصم إنك بزخانة شجر ينبر نيرو أبراهام هذا بدستالله الصاغر في الصم زخانة شجر تنبر أي كألن لملسيو أي كألن هو روتا في لهم الخدو لما صلوا نجار بفردو داقم مصات مالتي فرد داقم مصاتي داقم مصيز فردو فردي تأزمهنا من قصة سماعات إلنا نذكره ونفتو ساعات السئيل بزمالك عزيلو ياو الصون عشقر كان كاون
ዝፅለ ምዃኑ ዝርዳእ ሓሙሽተ ቤተሰብ ከም ዘለዎም ስለዝኣቶም ከም ማለድ መኪሩ ነይሩ ናይ ባዕሉ ለይኾነሉ ምዃኑ ኣፍታ ሽግር እነብር ምዃኑ ምስ ፈለጠ እቶም ብትረትን ብኽፋኣትን ነምሂሩ ዝሓደጎም መቸም ወላዲ ይህብ እንድሕር ኮይኑ ውላድ ይህብ እዩ ወላድ ቸርነት ለለዎ እንድሕር ኮይኑ ውላድ እውን ቸርነት ይገብር እዩ እዞም ሰብ እዚኦም ክፍኣትን ንፍገትን ግፍዕን ለምሃሮም ስለ ዝኾነ በዓል ሓሙሽተ ቤተሰብ ኣለውኒ ሓሙሽተ ቤተሰብ ኣለዉ እሞ እሳቶም ላውዞ ዝኒ ከይመፁ ላውዝና ሕማም ቦታ ላውዝና ሽግር ቦታ ከይመፁ ሰብ ለኣኸሎ ቦሙ ሙሴ ወነቢያት ቦታትና ነቢያት ፀሓፍዎም መፃሕፍቲ ሙሴ ፀሓፍዎም መፃሕፍቲ ናይ መፃሕፍቲ ነቢያት ዘምህሩ መፃሕፍቲ ሙሴ ዘንብቡ ትንቢተ ነቢያት አንብቦም ትርጉሙ ሊቃውንቲ ኣለው እዮም ለኣቶም ይስምዑ ኢሎም ስለትረት ልቦም ስለዝፈልጥ ካብ ሙታን ሰብ ተላኢኹሎም እንድሕር ዘይኮይኑ በለ ለኣቶም ማይሰምዕዎም ኢለው እሞ እንድሕር ለኣቶም ለይሰምዑ ኮይኖማ ላፍታ ስኸኒኻያ ቦታ ይመፁ መምህራን ዘይሰምዑ እቶም ሓሙሽተ ሰባት ጥራሕ ይኹኑ ሕዚ እውን ትንቢተ ነቢያት መፃሕፍቲ ሙሴ ዝተፅሓፉ መፃሕፍቲ እሱ ዘምህሩ መምህራን ዘይሰምዑ ቦታ ላብ እዮም ዝኸዱ ህሩም እኒአ ላፍታ ሰብ እዚ ዘለዋ ቦታ እያ እታ መንገዲ ማለት እዩ ኣይኸውን ይልብል ነገር ነጊርዎና ኣብቲ ዘመን ንፍቲ መንግስተ ሰማያት ግን ደስታ ስለዝኾነ እዚ ኢና ንዝከር እዚ ኢና ነስታውስ ኣብ መንግስተ ሰማያት ስለልብ እዚ ኢና እሺ ነቦና ቃልዮት ይስማልና ሕዚ ለናሉ ናብ መንግስተ ሰማያት ግዜ እዩ ኢሎምናና ኣብ ዘመን ሕማማት ክኾን ይኽእል ወይ ደሞ ስዕረት ኣሽዒቱ ኣብ ዘመን ሕማማት ብስሕተት ክኾን ይኽእል ብኻሊእ ዝሰዓሩ ሰባት እኒሄው ጾም ለፍርሱ ማለት እዩ ኣብ መዓዘ እዮም ዝፀምዎ እዚኣቶም መዓዘ እዮም ቀኖኖኦም ወይም ደሞ ንስዋኦም ዝቕበሉ ኣብዚ ቦታ እዚ ከዓ ትኽእል እዮም ኣብዚ ሓጢኣቶም ምንዛዝ እንዲያው የግዲ ናይ መንግስተ ሰማያት ኑሮዚ ካብ ዝኾነ ኣነ ስሕተት እየ ነበርኩ ኣነ ጥፍኣት እየ ነበርኩ ኣነ ውድቀት እየ ዝነበርኩ ክብል ይኽእል እዩ መዓዝ ይፍፀም ዝብል ነገር ግን ተን 50 መዓልቲ ምስ ተወድኣ ሕዚ ንነጋገር ከም ቅድመ ድልውነት ኣሎ ቅድመ ድል ኩሉ ነገር ምድላው ኣለዎ ኣብዚ ሓሳብ እዚ ስለ ሓጢኣት ኣይነጋገሪ ይኾንና ይንብል ኣለና ሰብ ሓጢኣቶ ይናገሪ ሰብ ምስ ሳብኡ በደሎ ይኣምንን ኣይምለስን ይኾንና ይንብል ዘለና ትለለ ግን ኣብዞ ዝኒአ ምፃሚ ምስጋደ ንኽእል ኢና ንብል ኣለና ምንግጋር ግን ንኽእል ኢና ክንናገር ምስሳቦና ኮይና ክንምሃር ኢና ተዝናገሩ ኣለና ትምህርቲ ክምሃር እዩ እዙይ ተረዲእዎ ዝመፅእ ኣነ እንድሕር ኮይኑማ ናተይ ሂወት ብኡ ተዳልየ መፃእኹን ኣብኦይ ነበርኩን ኣብ ፆሙለይ ፆምኩን ኣብ ሕማማተለይ ሓመምኩን ናይ ኩሉ መከራ ተኻፋለይ ነበርኩን ተኻፋል ስለዘይኮንኩ ደሞ ዝኣዝማነ መንግስተ ሰማያት ልበሃል ዘሎ ለኣየ ይምልከትን ካብዚ ዘውፀኒ እዩ ንስሓ ለይገብሮ ስለለለ ንስሓ ከኣት ይኽእል ንሱ ኣብዚ ከኣትዎ ክእል እዩ ክነጋገር ይኽእል እዩ ተንፈሊና ንርድአን ኣይስገድን ኣይፅወምን ኢና ንበል ንስሓ ይእተይ ይኾንና ይንብል ኣለና መዓዝ ይኸውን ዝልብል ነገር ሕገብ ዝፈቕዶ ይኽትኸውን ሕገብ ዝፈቕዶ ያው ጾም ሃዋርያት ይመፅእ ኣሎ ትጾም ጾም እዩ ትምስጋዱ ንስሓ ብዙሕ ዓይነት እዩ ንስሓ ብዙሕ ዓይነት እዩ ጾምለ ብዙሕ ዓይነት እዩ እና ኣብቲ ዘሎ ክግበረው ዝግባእ ግን ድሕሪ ህዚ ነገር እናወዲእና ቤተክርስትያን ክንመፅእ ተለና እኮ ኣቐዲምና ዓለባና ሓፂብና ተዳሊና ፀኒሕና ለትንሳኤ እውን ትኾን ተሎ ትንሳኤ ለድልዩ እኮ ቀዲሞም ተዳልዮም እኮ እዮም ላብ ትንሳኤ መዓልቲ ፅቡቕ ክኾን ዝግብኦ ዝተኾነሉ ነገር ቀድሚኡ ዝተዳለናዮ ነገር ኣሎ ዝፆምለ ፀይሙ ናሰገደ ዝነበረለ ሰጊዱ ልታ መዓልቲ ትኾን ተኻፊልካ ትገብራ ነገር ድማ ገይሩ እዩ እና እዚኦም መዳለውን መነስህን ደሊና ንገብሮ ንኽእል ኢና መዓዝ ይኹን ዝልብል ነገር ግን ድሕሪ 50 መዓልቲ 50 መዓልቲ ምስ ተወድአ ትፀምፀሙ እዩ ጾም እዩ ግን ሰብ ክፀምለ ይኽእል ክሰግድ ለኽእል ብገንዘብ ክኾን ለይኽእል ብፍላይ እንዲያው ከም ንስሓ እንታይ ልብል ነገር እኒኦ ለሃፍታም ገንዘብ ሃብ እንድሕር ኢልካዮ ዝቐለለ ነገር እዩ ዝቐለለ ነገር እዩ ገንዘብ ምሃብ ምክንያቱ ካብ ዘለዎ ካብ ዝተረፈ ንእሽተን ነገር ምግባር ኣይጉዳእን ማለት እዩ ክሰግድ ክኽእል ኣለዎ ቅርሺ ምሃብሉ ቀላል እያ
تسجد جن تدكم ويا دكم يو هفتام ده القوين تسجد له لا يقول سون سجد الحكاية كل جزء الجورة سرحي كم زل لا تكاه زيت تلت له جن كم هنيته أي جبري مالتنا الكون هفتام لا جزء جبري قال لتيود صوم كبهالي خلي كم وانا جن كسمع بزقل مالتنا هنا كأنه أنا تول سلس كسمع خلل له كده كن خلل له بزي سمعنا جرجر كان حرجر كان حرجر كان من تمام كسمع كده كن خلل له تقف عل سرح قلبت كسجد خلل له برق الشيخ أوزل له نجروس غير من سمعنا جر يلين يقولوا له أكل أوصلنا تقول تسمعنا جر يلين بعد سلطان اللي بتماسس على جنزم من ما يكون تحت كل خلل له ساعات سجد له خور اللي نايسا سجدتنا تقبل الزنبر لفات عارف سجد مخانف ولي تخفلت سجد خلل له بعد سلطان رأسي خمز له خفلت خلل له أتهفتام له بتمساسال تلهاوزي لعلي وهفت خمز له جزء يد النقي قل من قصة سماعات الحشا مخان قرد خلل له الحشا جزا سرحيو قل نحمل له عسكر ينتصر الوطن الجزائي لسؤنا لا يقاير له زي مخان خفلت له الحشا جزا سلل له تحقن له تال حشا جزا قل تحت كل له كل بركي سجاد لقيتاي سجاد على سلطان كابل على الشام تحت له على سلطان هافت بلا على له سب كم أخون خلل له خسجد خلل له تانا من قصة سماعات نورو خوين كنبر تخيلي ندحر زي قنال توصل نجار كنبريو بالحريش اللي أنت تقليله من إشتي جديد غيره لو قد خاطيو كم تال أزار تو شجرين يعني ورا أزار ما تشوفونه ورا تفتان من خية تدوري له ولا حيل كاو شجر متهاون إيه أم مدر هفتان مخان أم مدر سمايون هفتان مخان مالت أيقونان أم مدر بعد سلطان مخان مالت أو سمايون بعد سلطان مخان مالت أيقونان خالي بعد سلطان سو أو زي فراد مخان مالت السمايون فراد مخان مالت أيقونان ثم ندايان تقبل ومس هتبلو جزء قبلهم كإلتان أو زي ونردو هكافيل زنبر هيو زنبر كام أبراهام بطوي هذا حدث قيلو بزي مستوعال هفتام سؤال خم زي صدق دخا خم صدق غير كام رداني زي أقوى نتي يقولون هفتام كوين كام أبراهام كوين زنبر سون دحر كوين كافيل زنبر هون اللبا كنقلتها لكو لا يهي كنقلتها لكو قفعኛ ዝልኾነ እዩ كنقلتها لكو صقمان زي يحزن وسمبر بصقمان يحزن أكافيل سمجهر صوع زنبر دحر كوين كام أبراهام زي أتول من يله قال أيون الأزار وقلنا أبراهام زعمت دخاب مخانه يخونه دخاب مخانه يخونه كرنة ترفعت سرح سلز نورو بيدخا خوين ون مجوار سنة إذا يقول له زم الزعل أحس الزعل أصير قتلوا على خوين دخان حر خوين لا أو لي أطول الخنيات يجي إن بخمس جير كخفيل كم مدد على جبر نجار يلا نا عبد حري أتحمس معلتي بالتود أيتو سجدان كل نجار يمكن جوران صم يله صم له بسجدان جيرنا كن جوران خلينا ناتو تنسهل ناتنسهل بمسارته تم زي جبر مسارة عاوز قنا إن أنا أمد لنا وزي حمسة مع التمبر تنسهبون تتنسهن كل يوم يوم منسن تنسهن سهل صيام جابر الإنسان هذا حدث بسرون مستقر يوصل سهل تنسهل كاي يوصل زي تنسهل كاي لا ينقرن داخل تسهل الناس هل سايجاه خوين ولود أنا قريب تفردون ناينات كانيات قل تألزم زي الناس تأيها للنجار بعلو إدانيا زهير وكيل بعلو إدانيا تخكل اندحر هيو تخكل قصروا يحفيروا ليه هون نجار غير اندحر خويننا نوعلتي يقلي زي هيفكا زي وحيدكا زي خالي النجار يلي تسبق جنزل جبر تسبق سلام تسبق جبر كل يوم هذا بوتات روح بوتا خيركا قريب خير عيلو خوين بيقصن بقرخا خيركا قريب خير بقرخا جنزل خفيف كان حرير كايم ما يو من التهاف تملونا من ما يخونه كيف جنزل بقرها أقصن قيم قريب كنا اللي راح أقتليله هالقدامات كم زي أجرك هالسو تو صدق هو دم قربانه بزو هذا أيوه تدلي على اللاجن تدخامية تدخام دليل أصل لله خم يازي أمن الجبرات ونسا أبو إزجور هذا سؤال بزيد مسألة وهذا أو قال إيه القرب للنجار بزمل كعزي المسألة هذا أنا ما أزبط هذا قاري أو قربان هذا أيوه
أفتادك دقة ذلا بيت كريستيان وانتهونت تسوى أسوء السوء هذا أقدس هذا ولد هذا أتمنفس قدس فن صجارة نسل أين تفيلو أبز بول النجد تغيرش قال لك جهار دم ولد جهار زخوني وأنا قل لا بزح لا بزحق أبو تخير كات تقدر لقد دخام توسخ تستاوز قبل لك هتفلي خاتون للنجارينا تنساب زملك عزيز حرز إيجن خالص الله شنو بناك عليه تسمعنا الذي بعلها مساكن جورم للونا المنعسي ملقت الحلفوت هاليو لا بناك حلفو إيشي أزمان من قصة سماعات يقولنا لنا صبنا أو نمرها الصوص ركضهم حدرني مرعون التقنا زمن مرعوت هيلو زمن الرقم تقنا يفلتي زمن الرئيس هذا خمس هذا يخونا خمس هذا نجور لنا يخونا كل جيزة له جبر سلام يجبر أو زه الساعات سم الجهر زخري يجبر كم وينيرو سرعته حقهم زمن مرعو لنا ترى تقميط الوقت جيزة سلالة اللوهم وينيرو الدنيا بقى لها مسألة يزخون الناوزو بقى لها مسألة تقولت لنا خفتهم زي جبر نجرات هاي درفين يو مسجان هم بيدرف لبهلا بقى لها مسألة يلا سلال جورنا يهج خونا يخلي تم جبر للسه كلي تم بقاش تجزت سمعت دقالياته بالورينيو سلال يسمع منك تجبر سلال زي تقلبر زي مسجان يقلقل فتعرف من قصة سماعات لسرح مسجان أيو بيدر فيلن حزن يلي يدر فيلن لنا حزن ياو زهر الفترات فترة سلال الخونات حزن تمصيو ياو سبب بلبي كم زي أمنتي كنت قدس بأولة الناس سلسلة جسات لهم ونفكر هاوينا تأمر بأنت لنا كما أيد للتركزوا بلا اليوم كما سر لقص أن تسفهموا كم تم تسفى تنسى أمتان زي ولون كم ناس يدق أنا يتحسس هذا اللوم لا يعت خلا يوصخين ولنا فقري حزن تفلي خان خنول كم زلنا كرسوس كم تلعل خمزن اللعل آمين نخن جورا نخل نجاريو إزوي ينبرنا وزوجنيا نايدر في ملكع ياو هذي مرعلة تتجارة كتمانا بدر في الدم قرم خاني في اللتي هذا حالة فقط تتجارس مرعن حرحلي يزد رفنيرو لو معي سرايا 4 ساعات نادر فكات حاضر نادر فكات نولع كم ساعات كات زنبر له كتما اينا زلنا مرعب زي اللون بيو هوتيل نتدرف الى حدر مرصات درفتنا توهالي يزمص تمرص درف سمعي ييلول لك من اسي بتاع مزحي ግን صحتتي እንኳን ነው ዝበዓል 50 زي ሆነ ያው አፍቶም ካለ ዘመነ ጥሩን ተንተለ መልክዕ ዘለዎ ኣብ መርዓ ስርዓት ከም ተናወለድና ጌርካ ዝግበር እምበር ኣይኸውን هذيت مرعى تلميذي يقبر له لنا يقبر له تنساءون تيترفه داقم تنساءون اللي عاوزين جيزات يا ጨነቅነቅዩ ድሓር ወገን ክፍትል መጨነቅነቅዩ እና ኣይግበር ካብዞም ዘይግበሩ ጊዜ ኣይስገዱንና ስለ መንፈሳዊ ነገር ወግዕና ስለ ስጋውና ኣይደረፈን መንፈሳዊ ኣይጾም ይስገድና ተገደና ደርፍ ግን ይደረፈዩ ኢሉ ለምህራ የለ ኣይደረፈን ደርፈ ይፍቀድን تقول لي إذا زجبر نايم مرعى قدين ولا لنا ود متملكع يزقلط نير جزء نيرو يخون شيء نقول لنا سجاه هو دموس الشيء قبلوا قروان سيفصام أفصام وجن كما يخون لول نجرجن كرسنا هيوتو زي لقطة ناي كرسنا هيوت زي لقطة فصام خلي يزلوا ندان حوسنا لنوعل مرعى مسندان محلاف نوري مثلنا نوري ግን يسوانا ግን ሳተም ይሁን كل ነገር ተገበርተ ለኩም ኣብ ገዛ ኻቱም ሳተም ጸውዑ ለአቶም ይዝግ ፍቀት ካልእማ ልቀሕዩ ተው ይልቅሚጥውን ነው ካሊ ልቀሕዩ ለም تصوعنا ጋር ይጽውዑ ካና ተለቃቃኻ ናተመላለስ ካብ ንማሪ እሶም ግን መንግስተ ሰማያት ጥራሕዮም ዝመልሱ ለአቶም ጸውዑዎም ተው ይሎም ግን ሰብ መሰራያ ገንዘብ ገዚእና أبرت أطوبنا دخاتنا تدفؤ كدانا رأخا ورقتنا رأخا زأتولو مرعى يزقبر زل زي دومو حق مفراسي جيتا قويتا لتصوع محادقنا ناينا تصوعاتنا نخبر زلنا عاوز مرعى زي لتصوعو عاوز خرزي لتصوعو عاوز تسكار زي لتصوعو تمنا داني يوم يقولوا قويتا تصوعوهم لله تمنا داني نحنا قلنا قويتا تصوعات حادقنا ناينا تصوعات خيرنا
نادفعنا يوم نوصعنا يوم ينالعل زي دمو صحتتي تنقوي تصوعونك ኣብ ሰማይ ከም ኣልዓዛር ከም እخሉ ታብስር ለኮ ታሆሩእ ምንየን ወሃቢዮ ኮሳኩ ኣትል ተመን አሽተይ ኖርኡ ልገበርኩም ለም ላይ ገርኩም ለይኹም እያ ተማን ኖር አሽተይ ለይገበርኩም ለም ተኺዱ ልተሃለውን ኣይገበርኩም ለም እያ ዛጥያቀ እዚያስ እንያ ገርኩም ለም ኣይገበርኩም ለም خግበረሎም ለመን ኢሉ ዘምሳ እዚኦም ይተው ይውሎ ጽዋዓት እዚኦም ሰብ ልምልከቶም ዘመዝንየው እዮም ሃፍት ዝሃውኩኩም እግዚአብሔር ኩሓንቲ እንጀራ ለሓደ ሰብ ከም ተኣኽለኮ ፈልጥ እዩ لمنتاي ما يدخل خالي هنا محاضر له كنا كافلو لليل خدنا له طميخنا ولعلي نمبر زهر زي فلت خوين اكيو خمس اكيو لنا حدث يدخل اكيو اي جبر ام حاضر له هفتيونيو هفتنا እግዚአብሔር ام حاضر له خمي جن ام حاضرنا يو كنت حدا ام حاضر بسرعه ام حاضر اي ام حاضر تويل خمس جمجم كله مغنغم የሰማይ ኮይንም ሃፍት ዘለዎ ሰብ ምኸም ሓድር ካዮ ገንዘበይ ምኸም ሪና ኮይና ማቴዎስ 25 እኮ ልተሓደ 5 ልተሓደ 2 ልተሓደ ህይወ መጽኡ እኮ ተሓሳስዮም ተቋጻጽርዎም ኮይ ታይ ሰሪሕኩም ኮይሉ እዚውን ሃፍትና ጎይታ ይፈጥሮ እዩ ኣብ ጉድጓድ ተቀበረ ባንክ ለሎ ኣብ ዘለን احنا ለሐዋና ይخሉ እግዚአብሔር ፈልጦ እዩ ቁጥር ጨጉር ርእስና ውን ዝፈልጥ አምላክ ስለዝኾነ ቋጻጸረና አይ ተቋጻጸርተለ ለመነው ሊዕኹዎ ተደኻታት ጽቦ ንኦሃቤ ደኻታት ማደፊና እዮም ሁሩኒ እዚ ስለዝኾነ መርዓና ሃዝውን ቃል ኪዳን التجبر التودع ነገር አይግበሪልና ትልነበረቦና ለና ተናገርቦ ሰማዕና ስለዝኾነ ወጽለ ተናገርናኒና هذا ግን ተሐሰበ ነገር አይግበሪ አይትግበሪ ይኾንኩ ይዝል ዘሎ شي جبر كما يغير ግን ይፈጸም ለልብል ነገር ግን ችግረኛታት ዘለው ወስደተኛታት እንየውና ብዝተመጠነ ነገር መርን አከብና ለድኻታት ተረፍ ሰሃፍታማት በሊዑም ክልህልዕ ለኸደን ነው ልህልዕ ኮይል ጾይሉ ትሕዛ ያው መጽኻት ደፈኦ ተኾነ እምበር ኣብ ከማ ተኸይዱ ዘልዕ ነገር የለ ብዙሕ ምክንያት الحلفውን ተናገረ ነይረ ዝውን ከደግሞ ሓደ ጨጎራ አለኒ ይብል ሓደ ታይለኒ ይብል ሓደ ታይለኒ ይብል ኣነ ኮዳማተ የልዕ ይብል ትለሎሰ خلን ድሕርተ ስኢኑ ያው ብዙሕ የብልዕ እዩ ብዙሕ የብልዕ ግን ብዙሓት ምክንያታት ስለዘለና ንቕበሎ ኸይንብሃል ከይብለና የመጽሐፉ ከይብለና ተባዓልዋና ኢና ንኸይድ እዚ ኩሉ ግን ብምስተውዓል ክንነብር ብምስተውዓል ምንባር بطعم صبغ እዩ አስተውዒልካ ተረዲእካ ዝመፀካ ነገር ሓሲብካ ምንባር بطعم صبغ እዩና هستدليل له ደቅኩም ተመርዑ ዘለኹም አመንትና ውላድ ንምርአዩ ትውላድ መኸመይ ዓይነት ይኹን መን ይመርቆ ተም እግዚአብሔር ጸዋዕ ድዮም ክምርቕዎ እንደልስ ተም ንሕና ዝጸዋዕናዮ እግዚአብሔር ጸዋዕም ባይመርቕዎ ተም ጸጊዮም እንጀራ ላይ ወልዑ ድዮም ታይ ወልዑም ከምርቑ ሳቶም ወልዑ ነገር የለትዮም በሊዖም ታይ ወተቢሎም ነፍስ ርህት ወነፍስ ድህን ተጸገት ተአኩተካ ጠምያል ነበረት ነፍስ በሊዓ ፈጣሪያን ለሃባን ስለተመስግን እሶን ከመስግኑ ካኡብራኡል ተባረኹ ወላዳት ክርከው ከምኡ ስለዘይኾነ ታይና ኮይና ለይመኸርና ልንበር ታይ ሓራድን ከታርን ሃንግን ጥራሕ ኮይና ለለና ለል ነገር ለምታይና ከም ኮይና ኮይና የተረደና ጥራሕ ወላዲና ለለና ትውላታ ዓይነት ይሆን ቅዱሳን ለመድዎ ኩቱ ትውላት ተባረኸ ኮነ ለው እዩ برلو على خال حمم وراس حمم زلالم البوليس طابيان الهوسبيتال نما لا لسكال نبر ولاد نحرو تقريت هيدني ما هي صني تعصي كل تباله تحقب خمس لهم تايم رأس شجر موساق تايم مخون اسكوس سلالخونه كو እዩ بسرعه ገና ስለለይ ገወርናዮ ኩሉ ራራህል ጠፈሉ ጨካን ከም ሄሮስ ደም ናፍሰሰ ዝነበር ኮይኑ ዘሎ ስርዓት ስለለይ ገወርናዮ እሞ ህዝ መርዓና ብትመልክዕ ሓደል ተመጠነ ኾነሎ አይና ክንጾሞም ለሓድር ሰባት ነውና ጾሞም ለውል ሰባት ነውና ኣብ ቆርል ሞት ሰባት ነውና ለአቶም ክንህናና ግብአና እኽልና ደፋና አይኑዓል ተመጠነ ይኹን ተረድኦም ሓደ ሰባት ኣፍቶም ማዕቆ ኸይደም መርዓይ ይገብሩ ድግሰም ላኡ ይወስድዎ
لنفسي للجبر نورون لا وحيزون ويخدو بقرش يكفافل ولد على بعلتاتهم يقوروا ويلهم يقوروا هذو نحن أزينا طويلنا نحسب لنا أزينا خرد أزهر فطوة أيو تبارك ولاد كر اللي جبر تخاين أي هافتي لا ولادك حلف نحر خاينو هافتي كمرة كم أبراهام ودى أبراهام تبي لقصوا على النجر أبراهام بس هافتي خانة يسوي وانا شجرني تحصل القبل من قدني تحصل القبل أبراهام نتعال صوا ودى أبراهام مهنا معدل يمو تمرعنا بزملك عزي إلى الله بر إسرائيل 4 ساعات أنا عابد كان نادرف كان وعال صوا يخونن إلون بزملك عب لخدان عمد سينا مسوات بقرن مكرنا هالليو مرعى بزملك طري حدش على حد عينتنا نخدن حد عينتنا نخدن أنشت حد عينت أسون حد عينت زينا نبل لنا لبنا هذا حدا يخوني أنا حدا خوين تاخ قبري من خويولي لبنا هم يجي حدا يخون كلنا حدا عينت خدينا في مرعى وعلس لبنا حدا دي حدا زي حزن حدا زي حقوس كوي حدا كوي يخوننا تاعنا بخدان كنمثل بخدان حد عينت كنمثل بخدان تلخون ما يا تمهار لا حد عينت دي زائف خدينا وتمريت المهارو بزح نجر حصاو مني حدا أصل لنا خم مرعت جبرت لنا حد عينت نقدن لبنا جن حدا يخونن وأكل هسجها هاتيتو سبب أنصح من الرئي ولا جار نبيات الرئي وها بطاتنا نبيات الجهر الرئيس على أم نصح بمقبار في خونس لبهم نصح بمقباري ويو تهافتم كويتر إلى الأزار كويتر إيه وذلو هزود إذا لبينا هم كم يجرنا لبنا أنا حدا يكون مر صرت جزء على واحد عين تجرنا تقدرنا تفلنا أو من وين رحنا تلخون ما تم طرحوا موقر للو تنخدنا كندي كبرنا يرو زي كنصرح ما مرعنا ود بزملك عزيز في الله من أسي صبوق الآن أيو زعابي الولد دون يجني كاتبنا لولا سجل أو زمننا ينقلد زمننا ينبلاشي دره سفر على تبلاشي سفر كان بالشال على خيل لسجل أنا بنا إلات نقدر سنة إلى كله وفد هذا الهيمانوت كيزا نهلنا صبوا نسرح نقسنتنا صجع نجورو نقسنتنا هفت نجورو نقسنتنا سلام نجورو لحد النت لفقري لا أنا يطعمنا حدنا للوسط أينا تعن أي قتل كل ما كرؤكوا أبنا يزلوا زمننا تلولس أنجر لا أنا أي ولدنا مال ولادنا يصبوا زمن زي حدنا أم زولوا ما أنا أسي جيزاهم أي تبالاشي الزهر لمنو زهر لمنو درفت يتخنو ما مسجن تخنو لا وتولي تقول لا في تكسيان خيدو زهات قالت ويسألها وهاي زيادة شيء أيقوكم إلو طيب لسا أنا سجاهر يلمن زهر نحر له بلو كله الخوان سلالة لبلك سنة له نعم على حلول لنا هي بنا خلنا نبر الخلينا زهر كبنا أي وصوات كلهم هزهفت للونكم هفت الموت كيفن مكراز حلفوا شجر زحلفوا بزحنا جرز رخو يوم بزح مكران شجرن زحلف يومه هذون زهر الكل خلنا أي مرعنا بمسجانا وزحات سمرعة بناي سنوات مريت أولاد مزمور يجبر لنا بمزمورنا الحلفة إلى لهم زحات لجبرهم منيو كم تزالكم لهم استفانا قلت له علوان يو ندايان زول عنيو عينهم إقرام سأنو أحواتنا دقنا دمو مساءتهم يقول لنا الجبر يوم ذلهم كم كرسنا تاي فكاد لكم سحاباتكم تماخيركم عم بيتكسيان زوها تمرتي غيركم مرعيس بحق بيتكسيان يخلف ولا خيل تخوين الأول نحري بلتويل دمو ملكعن لكعن زي لقاء كم كرسنا هيوات مسارة الجبرة مرعنا خنحلف أب تذكار من عملنا تذكار ياو تذكار مالت وزحات وعر محرات عبيدات مدساي يقولي مستواس مذكار تذكر مكانتك حسوهم استوصوهم كم زلوا لبوتات نيرهم لما عنت علدتيو لما عنتي أبوي 4 معلتي وصح الله خاز عرفة وي 8 معلتي إيو وي عموتي إيو الكازكيركا مش نداين كوين كاتو على اللمبي بوزح نقر تذكر اللي مالتي خونه كم تحنا الجورنا يو تذكاري أقوين وقيتان أقلته فيلو زوزني نقر بعلنا الفطرنا يو لمصانا يه نقر مبرس يخونه مذكار مستواس
نامسواسون مستمنا دايان كاو حاوسنا ون بيتسون تحاوسلو تو عالم من زصقم ነገር يلي ግን نا اخلي خنت ግን ክፍጸም ይውሉ እዞዝን ዮ حساب نحنا لفطرنايو ويز عالماويان يناغروا وصل زلو العالم مسلنا خنا ناغر كم زخنا مسلكم ساعات وزحاتهم ايخونن قدمات الناغر النورت بيتكسيانيا ويتاكل مارتا تردأني ده مارتا ماريا تحجزني بيني لمن تأدك كم زخمز تلتلا واي نشتن نجر كو الأكل يلا نشتن نجر الأكل لمتى بزح نجر تدخمي متى بزح نجر دخينكي نشتن كو أكليو اللي بزمنه زبالا شيء زبا خونا نجر يلا أنا زقلي لا ترخيو أو يقول لي نجر مولي نرئي هذون كم أي خون زل بيتك سان نام هرت ختم هرنا نام هرت الصنحة هذوني بعلم ما عند سلطة نجرة لو خنا بلينا المسألة خمس خنا مصيلو زنا مصلح حد سبله ناوي تكسان استمر أيو هيوت كواخن يولن هافت كواخن يولن أما علي وعالق أيو أما استلطف هافتي أوز كله بيتكسان نام هرت المصي على ما ويانون مصي من ناجر لو صبو الجواد أنا جري هنا جن بيتكسان جن مسرتنا على أيو كم على ما ويان تناجر تلاقين أو نانس الجبارن أو كرسنا أنا تفكير كامل نجارن أجواب النتي يولن أقول عامل طفقة زي ما علت زي أخم زي أخوينات لقيت هي اللي دقس اللي جبر دقس كا متفق ده هون مخان ده هون أفتبيتك سانت جورة رحلة كوراجن خان يولن زي قال زي هون اللي إنها تعالى زي جبر طفقة هفتون حل اللي قم هاري زلوا مبر ما نفسه كرد زلوا سلهافت بخنت كان خلق بيتك سانيا كم حجزت خوين كنتم وصلنا حرق لكم بر كد بيتك سان خوينو هافتم إيمانان كيباخن كلاخل جن بيتك سانيا إذا كل تلنا جن يونيفرسيتات زمرق له قلعه زمرق له عمت قلعه زمرق له سلست عمت الآتي شعت عمت هندي يتفق إذا كل إلى جن كالرأي زلوا تو تخكلين يا زخنا دحناتن هافتم خناتن كل كلاخل ندحر قلنا زريها من لاش كله بيفتح هذا الجبر كم نور غير كافت هذا الجبر كم حجام جوار جن أجواب النت يقول لي سو كل إيغو كلس تواصل يتجنزب كل يحل زلونا بيتكسيان كل أكل كل زريعة من الأشياء هفتي أو زوع لخوع للو سلسلة لخوانون أو نديان أو سدتنياتات أو أكل مزقودلو يعال تلزلا أتيون كوع لي قبوا أيو بيتكسيان الجورة تنلو لنا تخالي اللي قبرة وخالي الوصل القصون أو سدتنياتات كوع لي قبوا أو نديان كوع لي قبوا أو أكل مزقودلو كوع لي قبوا ويتعقب دمه أو لمعات كوع النجار جن محساب جن زريعة من لاش جن مرداء كل تأيب زي قالوا اللي لقوا تردوا اللي سمعتنا تو هافت بخناتك الناس أبي أو كل مداي أو حدا ياكل تيتيونا خل اللي هو النجاري كان أيون هافت بخنات الخيه اللي كانت نام هرت صنحت بيت كريستيانية وده أنا قرب بيت كريستيان كله تقاومه الحوارات الحزب زي تقم حزب كريستيان زي تقم كل بيت كريستيان كترف تمهرن تمكرن سلاز قنات بوي هات ويلز جبار كل ما استأجاب الناس زي يقولوا أبرز هذا كله بيرانا تناقعنا مش زي كله تقاوموا بيت كريستيان أي جب أنت سلاز قنات ناوي كريستيان أستمروا مهانجن ترديهم بيت كريستيان تولدنا لاول على ما ويان سلال نجارنا ناتهم ملقتي حزنا يخوننا نايد هر ملقتي ناوي كريستيان ملقتي محلاف زيون حزبنا خيو قد أخمد لايلة العالم بر كاوزوس أيول زي مخانو كتردوا إلا إيه اللي سمعتي هذون بفقادو بسرعته تمالالسنا زنا من قصة سمايات أزماناتين زنول لنا خافتم تحقوا يسوم زنورو كم ملايت قدسي لهم زنورو أكلات كنكون تنقاقة بسرعات من مللا سقاهو دمو قبال بفقر من مار الحوكة عن كفات لي مخان مكأنيا زي مخان يوم تمن قصة سمايات كانورو زقلوا ما كم تللنا أي زمن ساعات كوينا حنكت إذا يرى بدأنا ظهر مسكولاتنا هون كوريها.